مڑاہداراں، اے وہدا ما دھرنا ءِ سرا موجود آں کہ اے دھرنا ءَ را مرچی کساس 13 روچ بوگا ایں کہ تربت شہید فدا احمد چارراہ ءَ دھرنا برجم ایں۔ اے دھرنا انچو شما پشتا گندگا ات کہ مزنیں کساسیا زالبولاں، کسانیں زہگاں اور پیرین کماشاں ہوں۔ ایشانی، اے ہما مردماں کہ ایشانی چک و پساندگ وارث بیگواہ بوتگاں و دھرنا نشتگاں، آنی لوٹ و ڈیمانڈ ہمیش انت کہ مئے ہمے زہگاں مارا بیار و سر بکن یا عدالت ءَ پیش بکن۔ ما اے دھرنا ءِ گوں احتجاج ءِ آرگنائزنگ کمیٹی ءِ باسک واجہ صبغت اللہ شاہ جی ءَ جست گراں کہ مرچی واجہ شمئے دیمتر ءِ پروگرام، دیمتر ءِ مطلب ریلی ءِ شمئے ارادہ استیں، جلسہ ءِ ارادہ استیں یا کہ لانگ مارچ ءِ ارادہ استیں، شمئے چی پروگرام ءِ دیمترا؟ بندات چہ رب پاک ءِ پاکیں نام ءَ۔ انچو کہ شما سرپد ئے، 23 نومبر ءَ کہ مئے دھرنا ادا شروع بو، مرچی 13 روچ آئی ءَ پورا ایں۔ اے بابت ءَ مرچی کہ مئے پروگرام ہستیں، ایشی توکا 3 بجا یک ریلی ہستیں۔ او انشاءاللہ چدا چہ دیم پہ آپسر فٹبال چوک کہ آ ڈیڈیکیٹ کنگ بی شہید بالاچ چوک، اے بابت ءَ مئے ریلی ہستیں۔ او پدا انشاءاللہ آؤکیں دوئیں روچاں توکا مئے لانگ مارچ ءِ ارادہ ہستیں کہ چدا چہ دیم پہ کوئٹہ ءَ ما کوشش کنیں کہ قافلہ ءِ شکل ءَ بریں۔ مئے ادا واجہ چیزے بنیادی ڈیمانڈ کہ بوتگاں، آہانی توکا سر فہرست کہ سمپل کہ تو آئی ءَ یک پیجے بگوشے، FIR۔ ایشی واسطہ مارا مرچی 13 روچ لگے، یک FIR تک ادا مارا نہ رست۔ مطلب ایشی کہ مہلوکات ادا مارا اے صاف صاف گوشگ بوگا ایں کہ بلوچ واسطہ اے قانون پاکستان ءِ دگراں و آدگہ کہ پاکستانی ہستاں آہانی واسطہ دگراں۔ مارا و خیر وتی نہ سمجھگا آیاں، دلی طورا مارا چہ وت اشاں پہک جدا کتا۔ ہمے تقریباً سبب ایں کہ مئے ہم دل نوں چہ آہاں ہنچو جدا ایں کہ نزیکی ءَ دگہ امیدے ہم منا نزیکا گندگا نیایگا ایں۔ اے بابت ءَ ما بلوچ راج ءَ یکیں ریکویسٹ ءَ کت کنیں کہ کوشش بکن وتی اتفاق، اتحاد، یکجہتی ءَ قائم بہ بی۔ اے وڑیں ساہتاں کہ مرچی اے حالت مئے سرا اتکگاں، لوگ لوگ ءِ قصہ ایں کہ چار نوجوان جنگ بیت، چاہی ءَ چہ ہفتگ پورا نہ ایں ساری کہ سے نوجوان جنگ بوتگ و ادا پدا یک لاشے موجود ایں و مندا پدا دگہ نوجوانے جنگ بی۔ مارا مئے مخالف صاف صاف گوشگا ایں گوں کہ شمے اگن علاج منی کرا ہستیں جواب، گڑا سمپل یکیں چیزیں لاش۔ مارا اپڈیٹ بکن کہ زی اشکنگا یا پیشی بوتا، مرچی پدا یک پیشی بوگا ایں، ہمے قصہ کہ بالاچ تو کنگا ایں، ہمے بابت پیشی بوگا ایں۔ ایشی ءَ شمارا اپڈیٹ رستہ چہ عدالت ءِ نیمگا کہ چی کارروائی بوتا، چی بوگا ایں، مردم آئی لواحقین سرپداں؟ جی، جی، اصلا مارا زی ہمے چیز گوشگ بو کہ جج ءَ لوٹائینتا غالباً شانی SP، تو زی لوٹائینتگی آئی ءَ ہمے گپی گوشتا کہ مردماں تو FIR پرچہ کنگا نہ ئے، ایشی وجوہات چیاں۔ پدا مرچی غالباً پدا ڈیٹ داتگی و مرچی پدا ہم لوٹائینتگی کہ اے FIR اشانی جلد از جلد بہ بی۔ نوں من نزاناں کجام وجوہاتاں کہ انتظامیہ ءِ پولیس اے جج ءِ حکماں ہم پروشگا ایں، آئی ءَ ہچ دیما آرگا نہ ایں، نزاناں کجام وجوہاتاں، بلے تنگہ پیش رفت نہ بوتہ، باقی جج ءَ لوٹائینتگاں۔ اچھا، مرچیگیں کہ 3 بجے ریلی ءِ بابت ءَ تو مئے چاروکاں چے وڑیں پیغامے دیگ لوٹ ئے؟ صرف یکیں چیزا من گوشگ لوٹاں، کوشش کنے کہ اے وڑیں روانک کہ باں آہاں گیشاں چہ گیش بہر بزوراں کہ مئے شمئے یکجہتی کہ ہستیں آ دیما بیئیت کہ ما شما متحدیں، یک جاگہیں۔ وقتی کہ اے وڑیں چیزاں ما بہر مزوریں، مئے آ دشمن کہ ہستیں مخالف آ پائدہ چست کن کہ ما اے تقسیم کتگاں، اشانی یک جاگہے گنجائشے نے، گڑا جنگا ہم مارا شمارا ہچ چک و پد نہ کن۔ منتوار واجہ تئی۔ ایش ات اے ریلی ءِ، اے احتجاجی کہ دھرنا دیگ بوتا، اے کمیٹی ءِ باسک واجہ صبغت اللہ شاہ جی کہ آئی ءَ گوشت کہ مرچی 3 بجا روچیگا یک روانکے در کیتیں چہ شہید فدا احمد چارراہ ءَ دانکہ آبسر فٹبال چارراہ ءَ، و آ فٹبال چارراہ ءَ ما ہمے روانک شہید بالاچ ءِ نام ءَ نامین انت و چمودا چہ پدا وتی ریلی ءَ، روانک ءَ زوراں پدا دھرنا ءِ سرا کاہاں۔ الطاف بلوچ، بلوچستان اپڈیٹس، تربت۔